حق دو بلوچستان جنز ءِ نیمگا چہ گوادر ءَ مرچی 22 روچ انت کہ اودا نندانک جنگ بوتا مولانا ہدایت الرحمان ءِ سربراہی ءَ۔ مرچی ہمے حوالہ چہ گوادر ءِ دھرنہ ءِ مھلوک ءِ پلہ مرزی ءَ ادا تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا ادا بنجلے جنگ بوتا، آگاہی ءِ سرپدی دیگ ءِ واستہ کہ 10 دسمبر ءَ ایر ادا چہ یک روانکے کشگ بی پہ گوادر ءِ واستہ، تاکہ 10 تاریخ ءَ گوادر ءَ یک مزنیں ٹوہیں روانکے کشگ بوگا ایں، ہما روانک ءِ تہا ہوار بنت ایں۔ انوں ما ادے چی کہ کیمپ ءِ کہ آرگنائزر کہ ہستیں واجہ غلام یاسین بلوچ، ما آئی ءَ را جست کنیں کہ مچی بنجل جتگی چہ مقصد چی ایں؟ مرچی کہ مئے اے ادا کیمپ ءِ بنیادی مقصد گوں گوادر ءِ احتجاجی دھرنا ءِ گوما اظہار یکجہتی و اظہار ہمدردی ایں۔ و ایشی ءِ ساتھ ساتھ 10 تاریخ ءَ گوادر ءِ ریلی ءِ تیاری ہوں مئے اے کیمپ ءِ مقصدانی توکا شامل ایں گوں۔ شمارا معلوم ایں گوادر ءِ دھرنا پہ مکران ءِ عوام ءِ بنیادی آئینی، قانونی اور انسانی حقانی واسطہ بوگا ایں۔ گوستگیں 3 ہفتگ ءَ چہ اے جاری دھرنا ءِ بنیادی لوٹ اش ایں کہ مارا بارڈر ءِ سرا آزادانہ باعزت کاروبار کنگ ءِ اجازت بدیے و ہمے پیما دریا ءَ غیر قانونی ٹرالنگ ءَ ختم بکنے۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔